رمت إسرائيل 14 ساعات رمت غيرو لهز تجري يفات هز غيرو كم سراويت ويحكم أهادو 31 سلالعة مريتنا جنيني نجاون كارتنا دحرنا نجاون كارتنا بمن جاكالنا نيجي دومامسي هسيس يترف ودي الله سلام كبراتن فتواتن بيتسب دامات ميديا زي دامات ميديا يو نمدبنا لايك شيرنا قبركم كتكتاتلونا عدمنا نزي channel لحدش زغونكم دما سبسكرايب بمقبار بيتسبنا قنوم نيلومي وانا وزبلنا يوم حابري تتات نباقم كنبل أبرات أرمي 31 بزعبا أتي ناي تماري ناي منقسي إثيوبيا وسانة أمريكيتهم أتي بزعبا مريت تقراي قراريسو زوسد وسانة أمريكيتهم تنكارا وسانة أحليفهم اللهم أبرات سراويت تقراي أرمي 31 بزقرم منقدي زوسانة زي أبوشتي 24 ساعات أبوشتي 48 ساعات أبوشتي 7 ساعات زي ما حيش ندحر لأقوينهم ناب كالي سقومتي كنكيدينا ويدمام مسلنا كنا خبرينا قبلو قالي صوملو بتعمد انكرا زخونا مجلسي يوم هيوم زلوم نسخاتكم ون سمع واتو مجلسي بتعمد زقرميوم كمتي اب سكرين تريقوا زلوهم زيوم انكرا زخونا ناي ابلات ارمي 31 ابلات ارمي 31 سلالي عام زوهابو وصانيم ندحردا ابوشتي 72 ساعات انتنويحو مالتيو ابوشتي 72 ساعات ازي مستخاخري تزيهبلو ناب كالي سقوم تخن كيدنا مريتنان جزءاتنان هزبنان دما كخبر خنقبرينا خبرو قريز أمالو مخنياتو أب صحينا بقرن زلولو علامام جزءات تقراي نمرقات سلازو خانم حزب تقراي ناب مربوطو نممراس سلازو خانم بصحين قرن زوقع زلو كالي علامة سلازو يبلوم نزيز زقرر وصانة بمنقسي إثيوبيا وهاب كالو دمام سوئينا خامزين رئي كنقلس نفوتو كبر يوم قريز أم زلو اسكو سمعوهم نايتهم أرمي 31 ناي أرمي 31 سلالي عام ذهاب ووصانة زقرم بتعمي دس زبل وصانة يو كم تقارو سراويت تراسب مهور جبار كله بمرؤم من أسي دك أرستي كله إيو أب حدا خينو أنصار أتي وصانة من قصة إثيوبيا كله تقايم وزلهم حزي أب وش تعد زلو أب وصا زلو أب حرام ريس زلو يكونن بمرؤ تقراوي زخنا من النت تقراوي زلو وصب ميتم إيتاوي إيو تقايم وهم بتعمي زقرب بتعمي حدنا تجارو كمي كتنكر كم زخل كمي تصلوا خمس جبر زترأيلو بتعمي دس زبل وان كوين اللهم نزيت عزيب رما منقسي إثيوبيا نتيجة هابو وصانة حزي داقم كخلصو ويدما داقم كريئو مخانو ايو حبريتا زوز زلو بتعمي تصبو يرأيوكم بحدش انت سألاتنا اكن اب قداي مريت تقراي زلوهم قوام اب قداي هزب تقراي زلوهم قوام انتاي مخانو تمالون فلطينا حازدما بقلسي ارئمنا اللو انتم اب قوني بلسقنا قينكم نبلسقنا تدقفو زلوكم تقاروبن كابزيك تمهارو يقبأكم صباحانو قو نوعلكم كوالعكم مخانو قلس قوين اللهم قزاءتكم مريتكم اندحد ازوصر كوينو ويدما قراريسو نخالي زهبو خينو انتا يو كابزي بلعلي كقبركم زخيل كابزين لعلي بدل كابزين لعلي قفعي ابلعدي تقرواي كهلي يخلل سلازي ابقونو خينكم تقالسو زلخم سوات كتحاسبو يزقبئكم مالتي كم ارم 31 اوزو خاوي وردا اوفلان وردا خورم كاوي ناي رايا مريتنا زلنا بزغطامي تمالي مرچا بورد ኢትዮጵያ ዘውጾ መግለጽ አለ በጣዓሚና ነኹንኖ ነኹናን ጥራሕ ዘይወለስ በጣዓሚና ነቃለሶ ከም ارم 31 ምክንያቱም መሬትና ርስና ትሕዝና ለምዕላና መሬት ካብ ምርጫ ቦርድ መረፃ ውጭ ኸውን ወይ ከዓ ናይ ተጋሩ ማንነት ምዃን ተረሲዑ መሬት ምዃን ተረሲዑ ብሽርሒ ፖለቲካ 4 ኪሎ መሬትናን ህዝብናን ከምንዛዕ ኣይነፍቅድን ከም 31 ሕዝቡን ዝተወሰነ ምርጫ ቦርድ ባስ ቸኳይ እርምት 24 ሰዓት እርምት ገይሩ ለህዝብ ትግራይ ይፋ ተዘገይሩ ከም ሰራዊት ወይ ከዓ ከም አሃዱ 31 ሰላሊዓ ዘይንقبሎ ምዃንና ላፍለጥና حزون من تهزينا وإنا من تعد من مريتنا تقرص مريت يلان كم أرمنا أين فكرن كم هز تجرايون زي أي فكرن كم منجز تجرايون نزي أي فكرن سلازي حزون نحنا نقارس لمانتنا لمريتنا لعدنا سلازي خوانا استوسنا وساني أراد كيلو توسين زمتنا وساني فسمين قبلن مريتنا دمبرنا نفلتنا وانا مقارسنا لا علاون جزاتنا المرقاتيو لا علاون جزاتنا بس مريج سبب قرصنا قرمنا ندلن أين فكرن كم ندا 31 أرم 31 سلالعة
ነዚ ውሳኔ እዚ ኣይንቕበለን ኣኺርና ከዓ ንኾኑና ማለት እዩ ብኻልእ ዜና ድማ ብተመሳሳሊ ልክዕቲ ኣባላት ሰራዊት ትግራይ ኣርሚ 31 ዝሃብዎ ውሳነ ኣብ ውሽጢ 72 ሰዓታት ከስተኻኸል ኣለዎ ኢሎም ዝሃብዎ ውሳነ ሕዚ ድማ ብኻልእ ዜና ብጣዕሚ ዝገርም ድማ ኣብ ሓራ መሬት ዘለው ዕጡቋት ተጋሩ ድማ መግለፂ ሂቦም ኣለዉ ብጣዕሚ ስውን ብጣዕሚ ዝገርም እዩ ክሰምዕዎ ኢኹም ብጣዕሚ ዝገርም ዘረባ እዮም ተዘሪቦም ንሕና ተጋሩ ኢና ሓንቲ ኢንች ሓንቲ ስዳሮ መሬት ትግራይ ድማ ማንም ክወስደልና ኣይነደልን ንሕና ብፖለቲካ ኢና ተባኢስና እምበር ብኻሊእ ዝተባኣስናዮ ምስ ሰራዊት ትግራይ ምስ መንግስቲ ትግራይ የለን ክብሉ ገሊፆም ኣለዉ ብጣዕሚ ዝገርም እዩ ባይዘወይ ብጣዕሚ ከም ተጋሩ ዘኽሩዕካ ዓይነት ዘረባ እዮም ተዛሪቦም ዘለዉ እቶም ኣብ ሓራ መሬት ዘለዉ ተጋሩ ከስምዐኩም እየ እቲ ዘረባ እውን ከስምዐኩም እየ ዕለት 16 ለካቲት 2018 ዓመተ ምህረት ቦርድ ምርጫ ኢትዮጵያ ቤት ምክሪ ፌደሬሽን ወሲኑለይ ኢሉ ኣብ ዝወፀ መግለፂ ዝሃቡ ውሳነ ኣመልኪቱ ብጣዕሚ ጠንካራ ዝኾነ ውሳነ እዩ ወሲኑ ዘሎ ሓንቲ ኢንች መሬት እውን ኣይትወሰድን ክብሉ እዮም እቶም ኣብ ሓራ መሬት ኢሎም ዝንቀሳቀሱ ዘለዉ እቶም ባዕልቶም ሓይሊ ሰላም ትግራይ ኢሎም ዝፅውዑ ዕጡቃት ነዚ ቅዋም ወሲዶም ዘለዉ ብጣዕሚ ዝገርም እዩ ፀላእቲ እውን ብጣዕሚ ዘደንገፀ ብፍላይ ኣብ ሓራ መሬት ኮይኖም ብመንግስቲ ኢትዮጵያ እናተደገፉ ዝንቀሳቀሱ ዘለዉ ተጋሩ ዕጡቋት ተጋሩ አንጻር ሰራዊት ትግራይ አንጻር ህዝቢ ትግራይ አንጻር መንግስቲ ትግራይ ክዋግኡ ዝውደቡ ዘለዉ ብመንግስቲ ኢትዮጵያ ዝውደቡ ዘለዉ ዕጡቋት ተጋሩ ብጣዕሚ ዝገርም ንመንግስቲ ኢትዮጵያ ዝተቃወምዎ ንመንግስቲ ኢትዮጵያ ዝሃብዎ መልሲ ድማ ብዝገርም ኩነታት ትግራዋይነቶም ሓፍ ዘብል ዘኹርዕ ውሳነ እዮም ሂቦም ዘለዉ እስኪ ስምዕዎ እንታይ ይብል ኣሎ እቲ ኣብኡ ዘሎ ሓደ ዕጡቕ እንታይ ይብል ኣሎ እስኪ ስምዕዎ ብጣዕሚ ዝገርም እዩ ከም ትሰምዕኹሞ ብጣዕሚ ዝገርም እዩ ስለዚ ሕዚ እውን ተጋሩ ክንዲ ዝደለየ ኣፈላላይ ሓሳብ ክህልየና ይኽእል እዩ ክንዲ ዝደለየ ናይ ፖለቲካ ኣፈላላይ ክህልየና ይኽእል እዩ ንቡር እዩ ድማ ክህሉ እውን እዩ ዘለዎ ኣብ ጉዳይ ግዝኣትናን ኣብ ጉዳይ ህዝብናን ዓድናን ግን ክንደራደር ይግበአናን ቀይሕ መስመርና እዚ እዩ ማለት እዩ ጉዳይ ግዝኣትናን ጉዳይ ህዝብናን ድማ ቀይሕ መስመር ጌርና ቀሚጥና ከም ተጋሩ ከመይ ጌርና አንጻር እቲ ናይ መንግስቲ ኢትዮጵያ ዝሃቦ ውሳነ ከም ዝተንቀሳቀስና ደርጋ ዓለም ሙሉእ ገሪምዎ እዩ ዘሎ ማለት እዩ ብሙሉአን ውድባት ብሙሉኡ ትግራዋይ ብሙሉኡ ኣብ ደገ ይሃሉ ኣብ ውሽጢ ይሃሉ ኣብ ሓራ መሬት ይሃሉ ኣብ ሰራዊት ይሃሉ ኣብ ዝተፈላለዩ ከባቢ ይሃሉ ብሙሉኡ ብዘይካ ክልተ ሰባት ተጋሩ ተባሂሎም ኣብ ስልጣን ዘለዉ ክልተ ሰባት ብዘይካኦም ብሙሉእ ትግራዋይ እዩ ኣብዚ ጉዳይ እዚ ተቃይሙ ዘሎ ንሳቶም ድማ ጀነራል ጻድቃንን ዶክተር አብርሃም በላይን ጥራሕ እዮም ኣብዚ ጉዳይ እዚ ምንም ዘይበሉ እስካዕ ሕዚ ኣፎም ሒዞም ዘለዉ እምበር ጌታቸው ረዳ ዶክተር ሙሉ ነጋ ማለት እቶም ቅድሚ ሕዚ ንትግራይ ዝመርሑ ማለት እየ ወይዘሮ ከርያ ኢብራሂም ተጋዳላይ መሓሪ ዮሃንስ ዶክተር መሓሪ ታደለ ኣብዚ ጉዳይ እዚ ዘይተዛረበ ሰብ ዳርጋ የለን ምባል ይከኣል ትግራዋይ ከም ትግራዋይ ብጣዕሚ ዝገርም ሓድነቱ እውን ዘጠናኸረሉ ግዜ እዩ ዝግዜ እዚ ምባል ይከኣል ምክንያቱ ፀላእትና ናብ ሓደ ክንመፅእ ከም ትግራዋይ ከጥፉና ከም ትግራዋይ ክብድሉና መሬት ትግራይ ክወስዱ እምበር ምስ ሕወሓት ወይ ምስ ሓደ ከም ዘይኮነ ብግልፂ ስለ ዘርእየና ናብ ሓደ ክንመፅእ ግድን ገይሩና ኣሎ ማለት እዩ ምክንያቱ ኣብ ሕድሕድ መሬት ትግራይ ዓፅሚ ደም ጅግንነት መስዋእቲ ቅርስን ታሪኽን ስለ ዘሎ እዚ መንካእ ድማ ቀይሕ መስመርና ምዃኑ ብዘየወላውል ሎሚ ተረጋጊጹ ኣሎ ሕዚ ብመንፈስ ግዜ የለን ተወዲብና መሬትናን ህዝብናን ክነመልስ ይግበአና ሓደ ክንከውን ይግበአና እዚ ዕድል እዚ ናብ ቀጻልነት ዘለዎ ሓድነት ክንወስዶ ይግበአና ሕዚ ብፍላይ ሓደ ተጋሩ ዘለኹም ብጣዕሚ ዝገርም እንኳዕ ደስ በለኩም ተጋሩ እንኳዕ ደስ በለኩም ደገፍቲ ብልጽግና እንኳዕ ደስ በለኩም እንእገለ እናበልኩም ከምዚ ዓይነት ዝወረደ ዘረባት ዝዘረቡ ዘለኹም ተጋሩ ብጣዕሚ ዝገርም ሕዚ ዘድልየና ትማሊ እንታይ ኢሉ ዘይኮነ ሕዚ ኣብ ጉዳይ ግዝኣቱ ግን እንታይ ይብል ኣሎ ትማሊ ኣብ ጉዳይ ፖለቲካ ኣፈላላይ ክህሉ ይኽእል እዩ እንድሕር ደልዩ ምስ ብልጽግና ክኸውን ይኽእል እንድሕር ደልዩ ምስ ሕወሓት ክኾን ይኽእል እንድሕር ደልዩ ምስ ስምረት ክኾን ይኽእል ምስ ዝደለዩ ኮይኑ ክቃለስ ይኽእል እዩ ግን ግዝኣት ትግራይ ህዝቢ ትግራይ ግን ቀይሕ መስመሩ ዘቐመጠ ትግራዋይ ክኸውን ኣለዎ ስለዚ ግዝኣት ትግራይ እንትንካእ ኩሉ ትግራዋይ ክቃወም ከሎ ንሓደ ትግራዋይ እንኳዕ ደስ በለካ ምባሉ ብጣዕሚ መሕፈሪ እዩ ማለት እዩ ኣብዚ ትንቀሳቀሱ ዘለኹም ተጋሩ ብጣዕሚ መሕፈርቲ ኢኹም ብስሩ ገና ዘይወሰልኩም ምዃንኩም እዩ ዘመላኽት ብጣዕሚ እውን መሕዘንቲ ተጋሩ ኢኹም ሓደ ብፍላይ ድማ ደገፍቲ ውድብ ሕወሓት ተባሂሎም ኣብዚ ዝንቀሳቀሱ ኣብቲ ማሕበራዊ ሚድያ ዝንቀሳቀሱ ኣለዉ ምንም ዘይረብሑ ምንም እውን ጥቕሚ ዘይብሎም ዝፅሕፍዎ ፅሑፍ እውን ቁም ነገር ዘይብሉ ንትውድብ እውን ምንም ዘይሕግዝዎ ካብ ፀርፍን
بلكا كان وصاي منن كبلو زي يخلو نتود بيطقمو نبعلو يطقمو نمنغست نحزبنا عدم زي يطقمو طرح اب قرن تطقن صحف زوعلو حزي تلعيلهم نقلن كعدس ولكم نقل يخم كم زيغركم ببارو بطعمي محفر እዩ ማለት እዩ ክትቆሙሉ ይዝግባ እንደህርዳን ደገፍቲ ህወሓት ኮይኖም እንደህርዳን አይ ህወሓት ወኪላት ኮይኖም ዝንቀሳቀሱ ኮይኖም እዚ ዕድልዚ እዚ ናይ ሓድነት መንፈስ እዚ ሓደ ገይርና ዘሎ አጀንዳ ተጠቂምካ ናብ ካሊ አጀንዳ ናብ ካሊ ሓደ ዝገብረካ ብርኪ كشجاعر خسر زجبت حزي يكون كان أفلالاي كان ناقص قسكا تزنور أفلالاي ناقص قسكا كان بحدش كل عالم مقبار زي محفر يمالتيو سلازي صبق نحدنت منفس أرينا لنا قداي مريتنا قداي جزءاتنا كيح مسمرنا مخانو الرجاجتنا لنا مخنياتو حد مريت تجراي عزمي دم جننت مسواتي كرسن تاريخن سلاز حازة أبز دما كأيح مسمرنا أيو ما نمكن خلنا خلو كم تجارون العالم بر كم بروتيكا ودب كم حاجة قدلي كنا نلعل كم تجارون نلعل ازيك عب قلتي أمسكرنا لنا سلازي نبزغز البركي كنا عوي إزقبنا إذا حد نتزي حزون كنت أنا آخر اللوم تمالي كم زي نركا تمالي زي الكام أي كون ننزل لنا حزي أب جزءاتك أب مريتك حرز خوانك تقروي نقد الجماعة مريت كان حزب خان كتملس مريت كان بعلوانو ناب حزب تقراي كتملس تمزاول حزب خادمة ناب مريتو كتملس حزون حدنتك أنا خري طبعا يليك صوع زقبام أبزي مرحت تقراي كتقوم لي زقبا أبزي مرحت ودب حوحاتون كتقوم لي زقبا سلازي إذا أجندا زي حزي انقع مساخم انقع تقومكم دسيلنا أيو كلكم كاب جيتاتشرو دا جميرو اسكاب تحتي اب حرام ريز لكم عطوات جميركم ذهابكم وتقاوموا زغارصكم وتقاوموا بتعم زنا اديو كقصل يزكبون اب غداي جزاتكم كتدرادرو ايجيكبوكم مسيلكم امينكم نبلصغنا دغيفكم كتخون تخليكم تماري حزغن بلصغنا انتاي كغبركم كم زخل بغلص يريكم الله سلازي نزي ذهابكم وغبر مرس دما بتعم زنا اديو مبالي زكال أتي تفطر زلوا حبرت كنت كملوا يزقبنا ناب ربحة حزبنا كنقيروا يقبنا مبشاشقي أين جبروا زبل ملأختنا نحلف ندلي سلازي نايلبا مسرح نسرح يقبنا ناي مبشاشق مسرح يكون نسرح يقبنا أزي تفطر زلوا حبرت كنت كملوا نحزبنا بزربح من قدي كانوا علو يزقبنا زبل ملأختي كنحلف ندلي لحنا لمدخامي جينا نحنا عندك تقراي مريت حمارات هايدو مرت رايات هوي مني ازي خونا يلو لتهزي زول سراويت لمدخاب لهزب تግራይ لمكناني እንደ ህፃውንቲና حديقنا جغانو بصتنا حديقنا يومي لحوحات كركب لحنا كركب سرحو زلو ማለት تهزي اوصم زلو توم ناينا ግን ትክክለኛ መሬትና ነጋውን ድሕር ነጋውን ክንህብ ይልና መሬት ማትና ይንወስድ መሬትና ግን አይንህብ مريت حمارة مو مريت كركر ارتبط مريت مثلا نوصلي مريت ناون عين هذي ازي كم أقال نايتر زي زول وطي أكازول جيجنت كل جزء هزول ندقفولي علامات من نجاري لا تقول تعز ولا دزي جن مريته عدن نحلو سرخون تايلنا لا قزم كركر تخيل كرم تخيل هل نتا تخيل حمرة تخيل تايلنا تن عين سمنا القزم لا تالي لنا حنا هزنا بكي لهزنا أتينا رضي نازل لنا كم برخي جنت حساس عين برخي نجي مريتنا حجون عين هذي أقامنا منهم زل هذه الساون منهم كاتسجم زحالهم أيهون مريتنا جنيني نجاون كارتنا دحرنا نجاون كارتنا بمن جعلنا نايقد دومامسي هسيس يترف ودي الله جنرال قعش كبرون حانت سدارو مريت كتوصلنا أي تخلن أي نفكر قبل قريص لهم كاب تجري نوادي الصابة زخرو أزس سراو تجري زنورو اللو كلاتنا نفلت أمنا قعش كبرن كالوتن اللو جنرال قعش كبرن تايد زلهم حانت سدارو مريت ون أحلفنا ينهبن كولي قريص لهم سلازي أفلالينا بوليتيك كامبر أفلالينا تجروينات ويمننات يكونن قبل جنرال قعش بتعامل صبغ زقنا أجرارسا قريص الله سلازي صبغي كلاتنا تجارو أبدجنا هلو أبوشتنا هلو كله أبحاد خينو كم زي عينت قوام مصارو بتعامل زنا أريو جنرال قعش قبرون
ክብሪ ይግበእካ ነመስግነካ ንዓኻ እኳ ክብሪ ይግበእካ ክንብል ይንኽእልን ምክንያቱ ምእንተ ህዝቢ ትግራይ ምእንተ ግዛኣት ትግራይ ምእንተ መንነት ትግራይ መስዋዕቲ ዝኸፈልካ ዕድመ ልክዕኻ ኣብ ቃልሲ ዝነበርካ ሰቢኻ ተኣምር ዝሰርሕኻ ሰቢኻ ብህዝቢ ትግራይ ከም ብሌን ዓይኒ ትረአ ሰቢኻ ጅግና ኢኻ ሕዚ ብዝተፈጠረ ኩነታት ምናልባት ጽቡቕ ዘይኮነ ዘይምርዳእ ተፈጢሩ ናብ ኣዲስ ኣበባ ኸይድካ ኣለኻ ናይ ባዕልኻ ቅዋም ሒዝካ ኣለኻ ንህዝቢ ትግራይ እዚ እዩ ዝጠቅም ኢልካ ናይ ባዕልኻ እምነት ሒዝካ ክኸውን ይኽእል እዩ ኣብኡ ይኮነን ትጸገም ኣብ ጉዳይ ግዛኣትናን ኣብ ጉዳይ ህዝብናን ግን ሓደ ክንከውን ስለ ዝግበአና ኣብዚ ጉዳይ ዝሃብካዮ ሓንቲ ስዳሮ መሬት እውን ኣሕሊፍና ኣይንህብን ኣይንፈቅድን ፍልልና ፖለቲካ እምበር መንነት ኣይኮነን ዝበልካዮ ብጣዕሚ ዝነኣድዩ ክብረት ይሃበልና ክንብል ኢና ንደሊ ፍትዋትን ክቡራትን ቤተሰብ ዳኣማት ሚድያ ብቐጻሊ ብኻሊእ ሓበሬታ ክንራኸብ ኢና ክሳብ ሽዑ ግን በብዘለኹምዎም ሰላምን ጥዕናን ተመኒና ሰላምን ራህዋን ንህዝቢ ትግራይ ዓወት ንሰራዊትና